السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفیٰ، اما بعد۔ آج کا جو ہمارا ٹاپک ہے وہ ان جنات کے حوالے سے ہے، ان جادوگروں کے حوالے سے ہے جو بہت زیادہ مکر و فریب کرتے ہیں۔ آج کی ہماری پڑھائی دھوکہ دینے والے جنات اور جادوگروں کے لیے ہے۔ آج کی جو آیات ہیں اس کی کچھ علامات میں بیان کروں گا کہ یہ علامات کن کے لیے بہت زیادہ فائدہ مند ہیں۔ بعض دفعہ علاج معالجے کے مسئلے میں سمجھنے کے لیے، اس مسئلے کو سمجھنے کے لیے دھوکہ کھائے جاتے ہیں، جیسا کہ معالجین اکثر مسئلہ جادو کا ہوتا ہے اور جنات اس مسئلے کو اسیبی مسئلہ ظاہر کرتے ہیں۔ نمبر 2، بعض دفعہ جنات مریض کے جسم سے نکلنے کا وعدہ کرتے ہیں لیکن وہ نہیں جاتے اور چھپ جاتے ہیں۔ وہاں پر بھی ہم ان آیات کو پڑھیں گے، تلاوت کو سنیں گے، وہاں پر بھی یہ آیت مکر پڑھی جاتی ہیں۔ نمبر 3، دوران علاج مریض کے جسم میں جن حاضر ہوتا ہے اور کہتا ہے کہ ہم تعداد میں بہت زیادہ ہیں، یا معالج کو ڈرانا اور یہ کہنا کہ ہم بہت طاقتور ہیں، جبکہ ایسا بالکل نہیں ہوتا۔ اور بعض دفعہ ایسا بھی ہو سکتا ہے کہ جادو کے کیس میں لیکن وہ یہ ظاہر کرتے ہیں کہ وہ تنہا اکیلا جسم میں آیا ہے، یعنی وہ یہ ظاہر کرتا ہے کہ جادو کے ذریعے سے نہیں آیا کیس، جبکہ جادو کا ہوتا ہے، لیکن وہ مکر اور دھوکہ یہ دیتا ہے کہ وہ اکیلا جسم میں آیا ہے، اس کو کسی نے بھیجا نہیں ہے۔ اسی طرح کچھ علاجوں کے کچھ طریقوں میں معالج کو علیحدہ طریقوں سے پریشان کرنا، یعنی قرآنی آیات کا پڑھ کر یہ ظاہر کرتے ہیں جنات کہ یہ مسلمان جن ہیں، جبکہ وہ اکثر کافر اور مشرک جن ہوتے ہیں۔ اکثر ایسے کیس جادو کے مسئلے میں ہوتے ہیں۔ زیادہ تر اسی طرح مریض کے گھر کے اندر کچھ چیزیں چوری ہو جانا، بعض دفعہ مریض کے گھر میں تعویذات کا گر جانا یا جادو کی کوئی بھی چیز گرا دینا، صرف وسوسوں کے اندر مبتلا کرنے کے لیے یہ جنات عمل کرتے ہیں۔ یعنی اکثر گھروں میں دیکھنے میں آیا ہے کہ ہمارے گھر کے اندر جو ہے تعویذ گر رہے ہیں، تعویذ پھینکے جاتے ہیں، یا مثال کے طور پہ کئی کیسز میں، اکثر کینسر کے کچھ کیسز میں دیکھنے میں آیا ہے کہ پیٹھے کی بارش ہوتی ہے، یا کسی پرندے کا مار کر پھینک دینا۔ یہ وسوسوں میں مریض کو اور معالج کو مبتلا کرنے کے لیے یہ جنات ایسی حرکتیں کرتے ہیں۔ ان مسئلوں کے لیے بھی آیت مکر بہت فائدہ مند ثابت ہوتی ہیں۔ اسی طرح سحر حواتف کے اندر بھی یہ آیات بہت زیادہ مفید ثابت ہوتی ہیں اور بہت زور اثر ہوتی ہیں۔ اور کچھ کیس میں مریض پر رقیہ کرتے ہوئے مریض پر شدید کپکپاہٹ، شدید ٹھنڈک کا لگنا، لیکن کوئی چیز کا جسم میں ظاہر نہ ہونا، یعنی آپ رقیہ کر رہے ہیں یا رقیہ سن رہے ہیں کوئی سا بھی، تو آپ کے جسم میں کوئی چیز نہیں آتی، ظاہر نہیں ہوتی، لیکن آپ کا جسم بہت کانپتا ہے رقیے کے درمیان، یا جسم ٹھنڈا ہو جاتا ہے، سردی لگتی ہے، تو ان مسئلے کے اندر بھی ان آیت مکر کو پڑھا جاتا ہے تاکہ جو شیاطین یا جنات مکر کر رہے ہیں ان کا مکر اللہ رب العالمین توڑ دیتا ہے۔ یا اس کیس کے حوالے سے جس میں مسئلہ نظر بد کا ہے اور اس مسئلے میں شیاطین کا عمل دخل موجود ہوتا ہے لیکن وہ ظاہر نہیں ہوتے،
اور چھپ جاتے ہیں، مکر کرتے ہیں۔ اس میں بھی یہ آیت مکر پڑھی جاتی ہیں۔ اس طرح بہت سارے ایسے مریض جو ان سارے اثرات میں پریشان ہوتے ہیں یا بیمار ہوتے ہیں یا بیماری واضح نہیں ہوتی، شیاطین اتنے منظم انداز میں مکر کرتے ہیں۔ اکثر ایسے مریض دیکھنے میں آتے ہیں، بیمار ہیں، مرض پکڑ میں نہیں آ رہا، علاج کرا کے تھک گئے، رپورٹ کلیئرز ہیں، تو ان مسئلے کے اندر وہ مریض شیاطین اتنے منظم انداز سے اس کے ساتھ مکر کرتے ہیں، اس کو لے کے چلتے ہیں کہ انسان کا ذہن وہاں جاتا ہی نہیں ہے، اور شیاطین اس کو شرعی رقیے سے دور رکھتے ہیں اور اللہ کے کلام سے دور رکھتے ہیں، اور صرف ڈاکٹر کے پاس ہی اس کو جانے دیتے ہیں، اور اس کی دماغ کے اندر اتنے وساوس ڈالے جاتے ہیں ڈاکٹروں کی طرف گھمانے کے لیے کہ اس بندے کا ذہن رقیہ شریعہ کی طرف آتا ہی نہیں ہے، قرآن کی طرف آتا ہی نہیں۔ تو ایسے مریضوں کے لیے بھی آیت مکر بہت فائدہ مند رہیں گی۔ انشاءاللہ ان دونوں طریقوں پر عمل ہو جلدی فائدہ لینے کے لیے، یعنی رقیہ شریعہ کیا جائے اور اذکار کی پابندی کی جائے، صبح شام کی باوضو رہا جائے، اور اس رقیہ کو، آیت مکر کے اس رقیہ کو زیادہ سے زیادہ سنا جائے۔ اللہ کی توفیق سے شیاطین کا یا جادوگر کا جو بھی مکر ہوگا اللہ رب العالمین اس کو توڑ دے گا، ان کی طرف پلٹا دے گا۔ صبح شام کے اذکار کی پابندی کی جائے، نبی علیہ السلام کی بتائی ہوئی سنت پر عمل کیا جائے، تو اللہ کی توفیق اور اس کے فضل سے آپ کے علاج میں بہت آسانیاں ہوں گی انشاءاللہ۔ یہ آیت مکر اس مریض کو پڑھ کر سنائیں، دن میں 3 دفعہ یہ آیت جو ہے مریض سنے گا انشاءاللہ، اور باوضو ہو کر سنے گا، آنکھیں بند کر کے بسم اللہ پڑھ کر، اور کوشش یہ کریں مکمل پورا دن باوضو رہنے کی کوشش کریں۔ اگر کسی کو کچھ بیماری ہے تو اس کا عذر ہے، قابل عذر ہے وہ، تو اس صورت میں وہ جتنا ہو سکتا ہے وضو میں رہے، اگر ٹوٹ جاتا ہے تو دوبارہ کر لے، انشاءاللہ اس کو بڑے بینیفٹ ملیں گے انشاءاللہ، اور اذکار کی پابندی ضروری ہے۔ بسم اللہ پڑھ کر آنکھیں بند کر لیں گے انشاءاللہ، تو ہم رقیے کو شروع کریں گے۔ اللہ سے دعا کرتے ہیں کہ اللہ جو بھی شیاطین سننے والوں کے ساتھ مکر کر رہے ہیں یا جادوگروں کا مکر ہے، تو یا اللہ ان کے مکروں کو انہی کی طرف پلٹا دے اور ان کے مکروں کو توڑ دے، اور جتنے سننے والے ہیں یا اللہ تمام کو اس شیاطینی شر سے، شیاطینی بیماری سے تمام کو عافیت دے اور تمام کو صحت اور تندرستی عطا فرما۔ اعوذ باللہ من الشیطان الرجیم من همزه ونفخه ونفخه بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين۔ أعوذ بالله من الشيطان الرجيم ومكروا ومكر الله والله خير الماكرين ومكروا ومكر الله والله خير الماكرين ومكروا ومكر الله والله خير الماكرين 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 ومكروا ومكر الله والله خير الماكرين۔ أعوذ بالله من الشيطان الرجيم وكذلك جعلنا في كل قرية أكابر مجرميها ليمكروا فيها وما يمكرون إلا بأنفسهم وما يشعرون وكذلك جعلنا في كل قرية أكابر مجرميها ليمكروا فيها وما يمكرون إلا بأنفسهم
بأنفسهم وما يشعرون وكذلك جعلنا في كل قرية أكابر مجرميها ليمكروا فيها وما يمكرون إلا بأنفسهم وما يشعرون. أعوذ بالله من الشيطان الرجيم. وإذا جاءتهم آية قالوا لن نؤمن حتى نؤتى مثل ما أوتي رسول الله الله أعلم حيث يجعل رسالته سيصيب الذين أجرموا صغار عند الله وعذاب شديد بما كانوا يمكرون. سيصيب الذين أجرموا صغار عند الله وعذاب شديد بما كانوا يمكرون. سيصيب الذين أجرموا صغار عند الله وعذاب شديد بما كانوا يمكرون. سيصيب الذين أجرموا صغار عند الله وعذاب شديد بما كانوا يمكرون. سيصيب الذين أجرموا صغار عند الله وعذاب شديد بما كانوا يمكرون. سيصيب الذين أجرموا صغار عند الله وعذاب شديد بما كانوا يمكرون. سيصيب الذين أجرموا صغار عند الله وعذاب شديد بما كانوا يمكرون. سيصيب الذين أجرموا صغار عند الله وعذاب شديد بما كانوا يمكرون. अन करीब इन लोगों को जिन्होंने जुर्म किया अल्लाह के पास पहुंचकर जिल्लत पहुंचेगी और इनकी शरारतों के मुकाबले में सजाए सख्त है। سيصيب الذين أجرموا صغار عند الله وعذاب شديد بما كانوا يمكرون. سيصيب الذين أجرموا صغار عند الله وعذاب شديد بما كانوا يمكرون. سيصيب الذين أجرموا صغار عند الله وعذاب شديد بما كانوا يمكرون. سيصيب الذين أجرموا صغار عند الله وعذاب شديد بما كانوا يمكرون. أعوذ بالله من الشيطان الرجيم. أفأمنوا مكر الله فلا يأمن مكر الله إلا القوم الخاسرون. أعوذ بالله من الشيطان الرجيم. قال فرعون آمنتم به قبل أن آذن لكم إن هذا لمكر مكرتموه في المدينة لتخرجوا منها أهلها فسوف تعلمون. قال فرعون آمنتم به قبل أن آذن لكم إن هذا لمكر مكرتموه في المدينة لتخرجوا منها أهلها فسوف تعلمون. أعوذ بالله من الشيطان الرجيم. ذلكم وأن الله موهن كيد الكافرين. ذلكم وأن الله موهن كيد الكافرين. أعوذ بالله من الشيطان الرجيم. وإذ يمكر بك الذين كفروا ليثبتوك أو يقتلوك أو يخرجوك ويمكرون ويمكر الله والله خير الماكرين. وإذ يمكروا بك الذين كفروا ليثبتوك أو يقتلوك أو يخرجوك ويمكرون ويمكر الله والله خير الماكرين. और वो तो अपनी तदबीरें कर रहे थे और अल्लाह अपनी तदबीर कर रहा था और सबसे ज्यादा मुस्तकम तदबीर वाला अल्लाह है। وإذ يمكر بك الذين كفروا ليثبتوك أو يقتلوك أو يخرجوك ويمكرون ويمكر الله والله خير الماكرين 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 والله خير الماكرين. أعوذ بالله من الشيطان الرجيم. وإذا أذقنا الناس رحمة من بعد ضراء مستهم إذا لهم مكر في آياتنا
إذا لهم مكر في آياتنا قل الله أسرع مكرا إن رسلنا يكتبون ما تمكرون إن رسلنا يكتبون ما تمكرون إن رسلنا يكتبون ما تمكرون. أعوذ بالله من الشيطان الرجيم. من دونه فيكيدوني جميعا ثم لا تنظرون فيكيدوني جميعا ثم لا تنظرون فيكيدوني جميعا ثم لا تنظرون فيكيدوني جميعا ثم لا تنظرون. أعوذ بالله من الشيطان الرجيم. قال يا بني لا تقصص رؤياك على إخوتك فيكيدوا لك كيدا إن الشيطان للإنسان عدو مبين. قال يا بني لا تقصص رؤياك على إخوتك فيكيدوا لك كيدا إن الشيطان للإنسان عدو مبين. قال يا بني لا تقصص رؤياك على إخوتك فيكيدوا لك كيدا إن الشيطان للإنسان عدو مبين. أعوذ بالله من الشيطان الرجيم. فلما رأى قميصه قد من دبر قال إنه من كيدكن إن كيدكن عظيم. فلما رأى قميصه قد من دبر قال إنه من كيدكن إن كيدكن عظيم. قال إنه من كيدكن إن كيدكن عظيم. قال إنه من كيدكن إن كيدكن عظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. قال رب السجن أحب إلي مما يدعونني إليه وإلا تصرف عني كيدهن أصب إليهن وأكن من الجاهلين. أعوذ بالله من الشيطان الرجيم. فاستجاب له ربه فصرف عنه كيدهن إنه هو السميع العليم. فاستجاب له ربه فصرف عنه كيدهن إنه هو السميع العليم. أعوذ بالله من الشيطان الرجيم. وقال الملك ائتوني به فلما جاءه الرسول قال ارجع إلى ربك فاسأله ما بال النسوة اللاتي فقطعنا أيديهن إن ربي بكيدهن عليم. أعوذ بالله من الشيطان الرجيم. ذلك ليعلم أني لم أخنه بالغيب وأن الله لا يهدي كيد الخائنين. ذلك ليعلم أني لم أخنه بالغيب وأن الله لا يهدي كيد الخائنين. أعوذ بالله من الشيطان الرجيم. وقد مكر الذين من قبلهم فلله المكر جميعا يعلم ما تكسب كل نفس وسيعلم الكفار لمن عقبى الدار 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 وسيعلم الكفار لمن عقبى الدار. أعوذ بالله من الشيطان الرجيم. أفمن هو قائم على كل نفس بما كسبت وجعلوا لله شركاء قل سموهم أم تنبئونه بما لا يعلم في الأرض أم بظاهر من القول بل زين للذين كفروا مكرهم وصدوا عن السبيل ومن يضلل الله فما له من هاد. أعوذ بالله من الشيطان الرجيم. وقد مكروا مكرهم عند الله مكرهم وإن كان مكرهم لتزول منه الجبال وقد مكروا مكرهم عند الله مكرهم وإن كان مكرهم لتزول منه الجبال وقد مكروا مكرهم عند الله مكرهم وإن كان مكرهم لتزول منه الجبال وقد مكروا مكرهم عند الله مكرهم وإن كان مكرهم لتزول منه الجبال وقد مكروا مكرهم عند الله مكرهم وإن كان مكرهم لتزول منه الجبال وقد مكروا مكرهم عند الله مكرهم وإن كان مكرهم لتزول منه الجبال. या अल्लाह जितने भी शयातीन जितने भी जादूगर जिन्नात में से हों या इंसानों में से मकर कर रहे हैं या अल्लाह इनके मकरों को इन्हीं की तरफ पलटा दे इनके मकरों को तोड़ दे या अल्लाह इनके मकरों को इनकी तरफ पलटा दे इनके मकरों को तोड़ दे मकर फरेब को तोड़ दे इनके धोखों को तोड़ दे अल्लाह
वक़द मकरू मकरहुम इंदल्लाहि मकरुहुम इन कान मकरुहुम लितज़ूल मिन्हु अल-जिबाल अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम वल्लाहु यअलमु मा तुसिर्रून व मा तुअलिनून। या अल्लाह तू जानता है जो ये लोग छुपाते हैं या जो लोग ये लोग जाहिर करते हैं। वल्लाहु यअलमु मा तुसिर्रून व मा तुअलिनून वल्लाहु यअलमु मा तुसिर्रून व मा तुअलिनून वल्लाहु यअलमु मा तुसिर्रून व मा तुअलिनून। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम क़द मकरा अल्लज़ीना मिन क़ब्लिहिम फ़अतल्लाहु बुनियानहुम मिनल क़वाइद फ़ख़र्रा अलैहिमुस सक़्फ़ु मिन फ़ौक़िहिम व आताहुमुल अज़ाबु मिन हैथु ला यशऊरून। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम अफ़अमिन अल्लज़ीना मकरुस सय्यिआति अन यख़सिफ़ अल्लाहु बिहिमुल अर्ज़ औ यातियहुमुल अज़ाबु मिन हैथु ला यशऊरून। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम वस्बिर वमा सब्रुक इल्ला बिल्लाह वला तहज़न अलैहिम वला तक फ़ी ज़ैक़िन मिम्मा यमकुरून वला तक फ़ी ज़ैक़िन मिम्मा यमकुरून वला तक फ़ी ज़ैक़िन मिम्मा यमकुरून वला तक फ़ी ज़ैक़िन मिम्मा यमकुरून। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम कुल्लु ज़ालिका कान सय्युहु इंद रब्बिक मकरूहा कुल्लु ज़ालिका कान सय्युहु इंद रब्बिक मकरूहा कुल्लु ज़ालिका कान सय्युहु इंद रब्बिक मकरूहा। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम फ़तवल्ला फ़िरऔन फ़जमअ कैदहु थुम्म अता फ़तवल्ला फ़िरऔन फ़जमअ कैदहु थुम्म अता फ़तवल्ला फ़िरऔन फ़जमअ कैदहु थुम्म अता। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम फ़अजमिउ कैदकुम थुम्म अतू सफ़्फ़ा वक़द अफ़लह अल-यौम मन इस्तअला फ़अजमिउ कैदकुम थुम्म صفا وقد أفلح اليوم من استعلى। أعوذ بالله من الشيطان الرجيم وألقي ما في يمينك تلقف ما صنعوا إنما صنعوا كيد ساهر ولا يفلح الساهر حيث أتى وألقي ما في يمينك تلقف ما صنعوا إنما صنعوا كيد ساهر ولا يفلح الساهر حيث أتى وألقي ما في يمينك تلقف ما صنعوا إنما صنعوا كيد ساهر ولا يفلح الساهر حيث أتى وألقي ما في يمينك تلقف ما صنعوا إنما صنعوا كيد ساهر ولا يفلح الساهر حيث أتى। أعوذ بالله من الشيطان الرجيم هل أتاك حديث ضيف إبراهيم هل أتاك حديث ضيف إبراهيم المكرمين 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 هل أتاك حديث ضيف إبراهيم المكرمين। أعوذ بالله من الشيطان الرجيم فوقاه الله سيئات ما مكروا وحاق بآل فرعون سوء العذاب فوقاه الله سيئات ما مكروا وحاق بآل فرعون سوء العذاب فوقاه الله سيئات ما مكروا وحاق بآل فرعون سوء العذاب। أعوذ بالله من الشيطان الرجيم أم يريدون كيدا فالذين كفروا هم المكيدون أم يريدون كيدا فالذين كفروا هم المكيدون أم يريدون كيدا فالذين كفروا هم المكيدون أم يريدون كيدا فالذين كفروا هم المكيدون। أعوذ بالله من الشيطان الرجيم يوم لا يغني عنهم كيدهم شيئا ولا هم ينصرون يوم لا يغني عنهم كيدهم شيئا ولا هم ينصرون يوم لا يغني عنهم كيدهم شيئا ولا هم ينصرون يوم لا يغني عنهم كيدهم شيئا ولا هم ينصرون يوم لا يغني عنهم كيدهم شيئا ولا هم ينصرون يوم لا يغني عنهم كيدهم شيئا ولا هم ينصرون। أعوذ بالله من الشيطان الرجيم وأملي لهم إن كيدي متين وأملي لهم إن كيدي متين وأملي لهم إن كيدي متين وأملي لهم إن كيدي متين। أعوذ بالله من الشيطان الرجيم
فإن كان لكم كيد فيكيدون فإن كان لكم كيد فكيدون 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 فإن كان لكم كيد فكيدون. أعوذ بالله من الشيطان الرجيم. إنهم يكيدون كيدا وأكيد كيدا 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 كيدا. ألم يجعل كيدهم في تضليل ألم يجعل كيدهم في تضليل ألم يجعل كيدهم في تضليل ألم يجعل كيدهم في تضليل. فأرادوا به كيدا فجعلناهم الأسفلين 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 فأرادوا به كيدا فجعلناهم الأسفلين. أعوذ بالله من الشيطان الرجيم. فواكه وهم مكرمون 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 فواكه وهم مكرمون. أعوذ بالله من الشيطان الرجيم. بما غفر لي ربي وجعلني من المكرمين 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 بما غفر لي ربي وجعلني من المكرمين. ومكروا مكرا ومكروا مكرا ومكروا مكرا ومكرنا مكرا وهم لا يشعرون. ومكروا مكرا ومكرنا ومكروا مكرا ومكرنا ومكرا وهم لا يشعرون. أعوذ بالله من الشيطان الرجيم. فانظر كيف كان عاقبة مكرهم أنا دمرناهم وقومهم أجمعين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. يا ذا الجلال والإكرام. يا حي يا قيوم يا حي يا قيوم. يا سلام. يا الله يا رحمن. يا الله يا رحمن. يا الله يا رحمن. يا رحيم يا كريم. يا رحيم يا كريم. يا رحيم يا كريم. يا رحيم يا كريم. يا جبار يا قهار. يا جبار يا قهار. يا جبار يا قهار. يا جبار يا قهار. يا منتقم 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 يا منتقم. يا ذا الجلال والإكرام. يا سلام يا سلام. الله السلام الله السلام الله السلام الله السلام الله السلام الله السلام الله السلام. یا اللہ جتنے بھی ان کے مکروں سے جتنے بھی سننے والے پریشان ہیں یا اللہ پریشانیوں میں مبتلا ہیں ان کے مکر و فریب سے جنات کے جادوگروں کے مکر و فریب سے پریشان ہیں یا اللہ ان تمام مکر و فریب کو توڑ دے. وہ جناتوں میں سے ہوں یا اللہ انسانوں میں سے ہوں تمام کے مکروں کو انہی کی طرف پلٹا دے. یا اللہ تمام لوگوں کو سننے والوں کو شفاء کلی عطا فرما. یا اللہ تمام کی بیماریوں کو شفا میں بدل دے. یا اللہ تمام کی پریشانیاں دور فرما. یا اللہ جتنے بھی پریشان حال ہیں تمام کی پریشانیاں دور فرما. یا ذا الجلال والاکرام جتنے بھی مسلمان مرد ہیں عورتیں ہیں بہن ہیں بھائی ہیں یا اللہ جتنے بھی جہاں کہیں بھی ہیں تمام کو صحت تندرستی عافیت عطا فرما. یا اللہ جتنے بھی بہن بھائی بے روزگار ہیں یا اللہ تمام کو حلال روزگار عطا فرما. یا اللہ جتنے بھی بے اولاد ہیں یا اللہ تمام کو نیک صالح فرما بردار اولاد عطا فرما. یا اللہ جتنے بھی اولاد نرینہ کے لیے پریشان ہیں یا اللہ تمام کو نیک صالح فرما بردار بیٹے سے نواز دے. آمین. یا ذا الجلال والاکرام. یا حی یا قیوم برحمتک استغیث. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.